هموطنان عزیز، سلام، امید است که جور و صحتمند باشین. امروز آمدم ده سیاه زمین، کمانداد گفت بگیم سیاوټه. سیاه زمین آمدم، یک برار از مو مو ره آدرس داد اینجی، نام آغل شم مچم رگلاتور یا لگلاتور، امسرو خسته، زبون مم چرخ نموخوره دیگه. یک مقدار کمک ریی کده و آدرس از او فامیل رم دیده ده اینجی که ببر برسنو. دوستا، خانه شم بلد نیستم، همیتو پرسان کده آمدم، آغل را پیدا کدم. اینالی همو خانه امزا ره برم پرسان کده پیدا کنم. اینجا یک خاله هستم، ازو پرسان کنم. سلام خاله، خوبین؟ جان شم جوره؟ چیز کار نین؟ خب، امو خانه همسایه حاجی قربان ده کجایه؟ همسایه حاجی قربان اینجی جلویه، همسایه شی مایی. خب، مادری خانم گفت مادر عباس شمایین؟ خب، خوب شد دیگه، نه؟ مادر عباس ماییم، خانه جلویه. خب، ما گفت امی آغل شیم نامش چیست خاله؟ لیلکتور. خاک تا سر مسخال گفت. لیلکتور، خب ما رگلاتور خوندم. رگلاتور گفتم، مره ای بر بلا بزنه. آره، خب ده گاز بند. لیلکتور، لیلکتور. لیلکتور، خب. لیلکتور. چقدر گرو نام داره ای. جای کچه است کی. ای ماناش نمفامین، ماناش خاله؟ ماناش مفامین، نمفامین؟ نه، نفهمیدم. امی مانا امزی آغل را، نام شی. نه، نه، نفهمیدم. خب، چطور هستی خاله؟ شکر، تو خوبی؟ شکر. ای علف را بلده مالا خو درونی؟ بلده مالا خو درونم، کم دستگاهی. روز دو سه دن باره دروم، امو روز اینجا مبرم میگینم، بیگاه میم از اختوار سکوب میرم، من اینجا پسه علف نم بلده شی. خب، خب، دیگه چطورین؟ خوبین؟ شکر. خوب شد که همین شما رو پیدا کردیم، ها؟ آره. خدا. تاله دیگه ما اینجا پاس هم دو. باز راه شما مادر خراب، سربلگی داره. پیجرگه سربلگی داره. اینجا داستانی موترایت نمایه سربلگی. ره، ره. دون سربلگی موتر از مو بال نشد خو. موتر از مو ساده بود دیگه، تو گشته گشته خودون مم ده. اوی، بیچاره قد پایم ده. ره. خو خاله، چند اولاد داره؟ اولاد دو دنه درم. شوهر شم چیز کار نه؟ دیغنی نه دیگه، نه؟ شوهر ما ده حساب دیغنی استه، دیغنی هم نمی‌تنه، او ضعیف شده قدر. خب کی منه کار شره؟ کار انمیت خودی منم دیگه، انمیت قنجقیش قد. اوی. امو ده چیز، او امو بل سر مو استه، خلاصه قنجقیش قدی خود مه شور مخورم. این چی همسایه دیگه، نو اصل جای شم از کجایه؟ اصل جای مو از پس کوتل از قبجوی. خب. پشی. خب چند وقت شده اینجا آمدین؟ مو گو 30، 32 سال شده اینجا. خب، 30، 32 سال. آره. خب. اصل جایم نداریم. ما یک خود ما کسی اونجی، مادر پدر ما اونجا دیگه، ای مرد که میت معلوم نی از سابقه کشته از مادر گو شیر منده، اینجا منده، آتش ده نوکری کشته شده. دیگه اموت که ده زوری ابغو گو اختاق برده کجا بوده نبوده، اموت که چیز ده دیگه، ایر با کل چم جا قاده گو که تک ده، باز تا خود خونده خشته دیگه. دیگه او خود چم پیر شدم، پای مایش درد نه، کمرش درد نه، بندای پشت مشت بور شده. چوره دو قد دیگه، کار مار نمی‌تونه. زوستون مطب موره؟ زوستون مطب موره، بچه ما، دختر من موره، ره مطب موره دیگه. بچه من کس ده یک پایشی قد یک دیشین کم کرخته می. چرا؟ فلج ساخت، فلج دیگه. چیکار؟ ایتر یک دیش چی قد یک پایش کس کم کم. او متشته یا ازگاه متو بود؟ نه، مور کم بود. وی خدایا. آره، او هم. هیچ پیش دکتر بردین باز؟ قدر زحمت کشیدم، نه دیگه، او قدرت کلو ندارم دیگه، ده دور جای بردن نتونستم، دمی دکترا مو بوم دیگه. چیز موگه باز؟ فهمیده نمیشه. هر کس یک چیز میگه، بعضیا میگه کم خونه، بعضیا میگه یه مرقم است، بعضیا. آره. میگه سوء تغذیه بوده دیگه، خدا خبر چی رقم شده. خب. خب خاله، از خرج خانه از خیل داره؟ از خرج خانه دیگه، اون متر از دکاندارا قرض نمیرم مخورم دیگه. این زمین رو کشت نی نه؟ حاصل میدیه نمیدیه؟ ای حاصل از ای پیش حاصل میده دیگه. اینالی 3 سال شده که او نیه دیگه. پیرار سال هم خوبتر بود، پارسال تبار خشک، یک تای داوید نی دیگه، تینی کشت دیگه خشک میشه یعنی. همی سر مردم آشار نم کشت نم دیگه. اینالی گفتم شاید آوش نه، باریش که نه، باریش هم نکد، آوم نشد، این رقم دیگه اینالی خشک میشه. نه حاصل نداره، ای زمین هم نداره، این زمین میشه. دیگه ایشه میته رفته از گوا یله شده از دستی او. یک اینمی منده که میم اوش نمیسه. دیگه چیز نیه دیگه، حاصلات ندارم. از پارسال تا والا آرد مرد قرض، بوجی قرض نمیرم مخت. دیگه این سال یک بوجی درم کمکم ده، یک بوجی اینجا خانه کمک داشتم ده بود، مور خریدم، مور تایسون قنجغنزو ترنم دیگه. حاصلات نیه دیگه. ویدیو شم را گرفتم خاله، نشر کنم که لگه اوش نه، بلده شم بد نیه؟ نه، نه، بد نیه. خب، یک مقدار کمک که یک برار از مو ره دورم آوردم که شما رو بدید. اوی بیچاره. خاله، پای شم چکن تر چیه؟ سه گشتنم. پای ما چیزه، پای ما معیوبه، ای پای ما. چه رقم؟ پای معیوبه، تا میشیم بالشته نمی‌تونیم، باز این رقم میشیم. کار منو خود ما جور نیم، این رقمی. در کار همی رقمی، ای پای من درد منه، مقصد سر دوست. نه، او رقم شده یا نه، از گام تو بود؟ نه، امی رقم است. امی شده در رزگی مختاخ بچل دیشته، امی رقم شده. نه، نمیشه ده امی رقم کار سامون. خب، ما بخت باید. خب، مادر جان، اینی کمک که برارم برسونم بلده شم بدیم. از طرف مهدی محسنی از استرالیا مبلغ 20,000 افغانی، نمبر حواله شم 7385، سوداداری حسن حیدری رید. 20,000 افغانی. خدای من کامل. این 1000، یم دو، یم سه، یم چهار، یم پنج، یم شش، یم هفت، یم هشت، یم نه، یم 10، یم 11، یم 12، 13، یم 14، یم 15، یم 16، یم 17، یم 18، یم 19، یم 20,000 افغانی. جور باشین، جور باشین. ما امیم سال دمو درمنده شدم. پارسال 50,000 روپیه از بانک سویدن قرضه گرفتم. میگه اینا وقت قرضه بانک هم شده بود، اندمی شو روزا میته ده فکر من دادم، خدایا یالا مس کجا کنم که دمی وقتا قرضه بانک میطلبه، ما 2500 روپیه، ده ماه 2500 قرضه‌ش پس میدیم. دیگه ده فکر امزو من دادم که امی ره از کجا کنم. این قصه خیلی کلو درمنده بودم دیگه. خدا همیشه فیروز سرفراز باشید، هم شمو هم کمکگر دیگه. تشکر. کمک منه دیگه. خدا همیشه وقت فیروز سرفراز باشد. خدا همیشه هیچ وقت دیگه ده دنیا و آخرت خوار ذلیل نکنه دیگه. الهی آمین. تشکر، سلامت باشید. خب دوستای عزیز، تشکر از اینکه تا ایدم مر همراهی کردین. این هم بود برنامه کمک رسانی ما. اگر خواستین بازم به مادر جان کمک کنین، به شماره که روی صفحه است به تماس شین، کمک های خو ارسال کنین. ما کمک شما گرفته میریم، دوباره یک ویدیو تاییدیه می‌گیریم و نشر مونیم. تا ویدیو بعد، خدا نگهدار شما. خب رفتیم، خداحافظ. ولی برنه شو بیشنه. تشکر، زنده باشین. خدا که بیخی کلو اینجی. سلامت باشین، تشکر. بر دردیشم قاطی برنه شو بیشنه. تشکر، تشکر.